آکد دے وطن نلار شما پروانستا آزر زایم پگفران بیت اللہ سوال جواب دی پر زبان دا بیت اللہ نرغمی ہم دا قدر کبیل ندی مولانا صدر امشان کالی کل دی قدر دان دا بیت اللہ نوب اجاج دل فدے رسوا سے زمان پمروت خیل بجر اختر شنو چلے اخبر کل کو سور روان گئے آدم اکثر اصل جواب دی پر زبان دا بیت اللہ اگل صدقہ ملاح غو خلقتا پلکا بخاری ہدیت رشاد آرچی روانوی پر سفر دا بیت اللہ اگل صدقہ هغو خلقو تفل کلا او پا سفر شوی روان دا بیت اللہ کلو نبیانو کے محدا کدردانی زید مدین رسول فا اللہ کرانی زید مدین رسول فا اللہ کرانی نبیان کے بہدا قدردانی زید مدین رسول وَأَلَّا قرانی زید مدین رسول وَأَلَّا قرانی نبیان کے بہدا قدردانی زید مدین رسول وَأَلَّا قرانی زما گل رسول فعلا کرام ویت سمر لو یا مرتبہ داخل یا نبی سمر لو یا مرتبہ داخل یا نبی یا دستا پنم پیدا داخل یا نبی یا دستا پنم پیدا داخل یا نبی تب دنیا کے اول آخر زمان زید مدین رسول فعلا کرانی زید مدین رسول فعلا کرانی کل نبیان کے بہدا قدردانی زید مدین رسول فعلا کرانی زید مدین رسول فعلا کرانی کل دنیا کے رنگنی شواشت رہلے کل دنیا کے رنگنی شواشت رہلے
मुसलमान आजादी स्वाचत रगले मुसलमान आजादी स्वाचत रगले सदा उम्मत पहुंच समय बरसान जरदम दिल रसना और अलग राय जरदम दिल रसना और अलग राय मदन के बहदा के दुर्दाए जरदम दिल रसना और अलग राय जरदम दिल रसना और अलग राय यज़ल बखौफ रखकर शदर बरज़मा जख्म ज़रूर था शदर बरज़मा ज़मा शुजा वज़िद सविज़ल हरमा ज़मा दिए रसला वहलक राये ज़मा दिए रसला वहलक राये तो सुबह में